بخششٚ زنٚ زناکار. وختٚ سحر عیسی بازم به صحنٚ معبد بمو. در اویه مردوم همه اونٚ دور جمع بوستیدی. عیسی بینیشته و اوشأنَ تعلیم بده. در ا وخت علمایٚ دین و فریسیأن زنی‌یَ کی در حینٚ زنا بیگیفته بید بأوردیدی و اونَ مردومٚ میأن بدأشتیدی. عیسایَ بوگفتیدی: اوستاد، ا زنَ در حینٚ زنا بیگیفتیدی. موسی در شریعت امرَ حکم بوکوده کی ا جور زنأکأن سنگسار بیبید. اما تو چی گی؟ انَ بوگفتیدی تا اونَ امتحان بوکونید، تا ایتأ بهانه‌یی بدأرید و اونَ محکوم بوکونید. اما عیسی خو سرَ بیجیر تأوده و خو انگوشتٚ امرأ زیمینٚ رو نیویشتی. اما چونکی اوشأن بازم از اون سوال کودیدی، عیسی خو سرَ بلندَ کوده و اوشأنَ بوگفته: از شیمی میأنی هر کسی کی گوناهی نأره، اولین سنگَ اونَ بزنه. بازم خو سرَ بیجیر تأوده و زیمینٚ رو نیویشتی. با ایشنوستنٚ ا حرف اوشأن ایتأ ایتأ از بزرگترأن شروع بوکودیدی و از اویه بوشوییدی. و عیسی اویه او زنٚ امرأ تنها بیسه. او وخت عیسی خو سرَ بلندَ کوده و اونَ بوگفته: ای زن، اوشأن کویه ایسه‌ییدی؟ هیچکس ترَ محکوم نوکوده؟ جواب بده: هیچکس ای سرور. عیسی اونَ بوگفته: منم ترَ محکوم نوکونم. بوشو و د گوناه نوکون.